طرفوں، اس پوری سنگت نی طرفوں السلام علیکم۔ محترم بھائی عاصم صاحب، انہاں نی شادی نے سلسلے وچ اے محفل شعر خوانی منعقد کیتی گئی، جس نے وچ تساں اور اساں تمام دوست اکٹھے ہوئے ہاں۔ جنہاں دوستاں وی اے کوشش کیتی، اے چاہت کیتی، خصوصاً بالخصوص دولہا صاحب نے بھائی عامر صاحب، اویس صاحب اور طاہر صاحب، دیگر محترم ظہور صاحب اور دولہا صاحب نے دوست ہن جڑے وسیم صاحب گورکھپور نال تعلق، ابرار صاحب گورکھپور نال تعلق، ساڑے بھائی نے جناب شاہد صاحب داغل گراں نال جنہاں نال تعلق ہے، اور مہمان ساتھی نو فیاض صاحب، جنید جیدی صاحب، ملک علی صاحب، بلال صاحب مرگاہ توں اے تشریف فرما نو، دیگر جتنے وی ناں نو انشاءاللہ نال نال اساں شامل کرنے رہساں۔ سب تعریفاں اللہ پاک نیاں ذات نیاں کہ جس اساں نے اندر ایک قابلیت بخشی، اساں کی وی تساں اپنیاں خوشیاں نال شامل کیتا۔ اساں دوئے بندے کوشش کرساں کہ انشاءاللہ جڑا ٹائم نصیب ہویا، انشاءاللہ تساں نیاں خوشیاں نال اساں وی اپنیاں خوشیاں ونڈیے۔ بندہ ناچیز ملک ثاقب محمود اور میرے نال نے شعر خوان جناب ملک منیر صاحب۔ بڑی اچھی اور پیاری آواز نے مالک ہن، بڑی پیاری محفل سنانے۔ میں وی یہ کوشش کرساں اچھے طور طریقے نال انہاں نا ساتھ دیاں۔ تے موسم نی مناسبت نال گل مختصر کرنے آں۔ ایک دفعہ آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نا کلمہ پڑھو تاکہ محفل نا آغاز کریے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ تھوڑا جہا پٹھواری ساز دوست تساں کی سناسن، پھر انشاءاللہ جس طرح اساں نی محفل نی ترتیب ہونی ہے، حمد، نعت، سیف الملوک، پھر جیڑی گل تساں کی پسند ہوئی انشاءاللہ وہی گل پیش کرساں۔ بسم اللہ۔ لکھدا ہے، بڑی بخشش اس مولا دی ذات دی ہے۔ بڑی بخشش اس مولا دی ذات دی ہے، او جس نے مت کجھ لائی تے وا گل بن گئی۔ اے منزل اکھیاں دے سامنے رکھ کے تے، اے جس نے راہ دکھلائی تے وا گل بن گئی۔ ہک رب، ہک نبی، ہک دین ساڈا وا، اے گل سمجھ وچ آئی تے وا گل بن گئی۔ اے دکھی نعرہ تکبیر دی آواز اتے، اے ہو گئی کٹھی خدائی تے وا گل بن گئی۔ چلیا۔ ہو گئی کٹھی خدائی تے گل بن گئی۔ بڑی پیاری رباعی۔ ابتدائی محفل، اس کے بعد اس مالک دے ہاں چند رباعیاں، جس نے قبضہ قدرت نے اندر ہر جاندار چیز نی روح ہے۔ ایہہ جیہڑا کل جہاناں دا مالک آ، خطائیں دیکھتا بھی ہے، عطائیں کم نہیں کرتا۔ کچھ سمجھ میں نہیں آتا، اتنا مہربان کیا ہوا۔ دیوان حکام تے لکھیا ہے، آواز کیتی کہ اوڑک لیا اماں نے پا مینوں، آئے اوڑک لیا اماں نے پا مینوں، او میں تے ذلے اماں نوں پا لیا۔ آئے محفل تو بعد ایک دو دو رباعیاں تعریف مالک کون و مکان نی کہ جیڑی ذات کل نی پالن ہار ہے، کل نی روزی رزاق ہے۔ آکھے بندہ عاجز، گناہ کرنے وچ کوئی کمی نہیں چھوڑی، لیکن او مالک غفور رحیم ایسی ذات کہ جس اپنی بخشش کرنے وچ بھی کوئی کمی نہیں چھوڑی۔ آکھے بندہ گناہ اپر گناہ کری جا رہیا، لیکن مالک عطا اپر عطا کری جا رہیا۔ میاں صاحب نا بڑا پیارا جیا قول کہ اک گناہ میرا ماں پے ویکھے، دیوے دیس نکالا، لکھ گناہ میرا مولا ویکھے پردے پاون والا۔ تے شاعر نا بڑا ہی پیارا جیا خیال، اس مقام تے آواز کچھ اس طریقے نال کیتی۔ لکھدا اے وا کوئی حد نہ میرے گناہاں دی اے، کوئی حد نہ میرے گناہاں دی اے، اے کمی کوئی نہ اس دے احسان رکھے۔ اے کردا روز میں حکم اے عدولی رہیا۔ اے مہربان بخشش ہر ہر آن رکھے۔ او میرے عیب تے شان ہوئے کریمی، اس دی ونا کوئی حد رکھے، ونا پیمان رکھے۔ قید زدہ مخلوق دے حال اتے، اے خاور کرم دی بارش رحمان رکھے۔ او گناہگاراں نوں رحمت خطاب کردی، خطاب کردی، خطاب کردی، رحمت فلک تے پھردی، بے تاب ہوئے لبھدی۔ او گناہگار کوئی عاجز مند ہوئے، تے آؤ لو جن کوئی سوال بڑا پیارا جیا خیال محترم نے پیش کیتا۔ بھئی قحط زدہ مخلوق دے حال اتے خاور کرم دی بارش رحمان رکھی۔ اس مالک نے حضور ایک بندہ التجا پیا کرنا، بھئی او کیڑی التجا؟ کہ اللہ، بڑا پیارا جیا شعر، می آپے کی بڑا ذاتی طور پر اے شعر چنگا لگنا، تقریباً ہر محفل وچ میں اے شعر سنانا ہونا۔ بڑا پیارا جیا شعر، جس طریقے نا التجائیہ جی الفاظ، بھئی اللہ رحمان رحیم ہے تو، کر کرم کچھ بڑا کریم ہے تو۔ تینوں واسطہ اپنی غفاری دا اے، نال واسطہ اس یار دی یاری دا اے، تے کر دے رحم دی نظر اک یا مولا۔ آنا تینوں واسطہ چواں اے یاراں دا اے، نالے واسطہ پنجاں تے 12 دا اے، وا پاواں واسطے اے کربل دی خاک دے میں۔ تے کراں پیش وسیلے غوث پاک دے میں۔ اے درداں بھری اک سنو اے صدا مولا۔ بھائی لا شریک تو، لا شریک تو مولا کہلاونا اے، تے جاواں اور در منا فرماونا اے۔ دس میں جھولی پھیلاواں کتھے، رو رو کے عرضاں سناواں کتھے، تے جھولی میری مراد اج پا مولا۔ آنا اے خالق مالک تے رازق کہلاونا اے، کیڈا وڈا نظام چلاونا اے، پوری کر دے دلی مراد میری۔ تے زندگی سکھاں نال گزرے نہ شاد میری، اے او واجہ کے وچ نہ رسوا مولا۔ بڑا ہی گہرا خیال۔ ایک رباعی، اس مالک کل شان، اس نی حکمت، اس نی کارسازیاں۔ آواز کیتی ہے۔ میرے مولا، کوئی راہ، کوئی راہ پکارے رحیم آکھے، کوئی راہ پکارے رحیم آکھے، آئے ہر ہر لہجے وچ اوندے بیان رہندے۔ کدھرے تسبیحاں، کدھرے تسبیحاں گوشیاں وچ پھریاں، کدھرے منبر تے تیرے عنوان رہندے۔ بھائی، کدھرے تسبیحاں گوشیاں وچ پھریاں، کدھرے منبر تے تیرے عنوان رہندے۔ کدھرے گل جنجو، میرے مولا، کدھرے گل جنجو، آئے ہتھ پوتیاں دے۔ کدھرے گل جنجو، آئے ہتھ پوتیاں دے، اگے مورتی ہتھ گیان رہندے۔ کوئی بحرِ غفران وچ غرق پھردے، آئے کوئی تیری امان امان رہندے۔ بھائی، کوئی بحرِ غفران وچ غرق پھردے، کوئی تیری امان امان رہندے۔ کدھرے نانگیاں نے، کدھرے نانگیاں نے او گلیاں دور غاراں۔ کدھرے نانگیاں نے آئے گلیاں دور غاراں، تیری طلب وچ ران کرلان رہندے۔ بھائی، کدھرے نانگیاں نے گلیاں دور غاراں، تیری طلب وچ ران کرلان رہندے۔ آواز کیتی ہے۔ کدھرے بخت ہوئے، کدھرے بخت ہمیش بدبختیاں دے، کدھرے بخت ہو کے بدیوان رہندے، ہزار دکھ چکے جھولی بار جو۔ لو جناب، مختصر جی اللہ پاک نی تعریف، ٹائم نی مناسبت نال تساں کی ایک دو رباعیاں نعت آقا تاجدار مدینہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تساں کی سنانے آں۔ بڑا پیارا جیہا خیال ملک صاحب تساں نے پیش خدمت کیتا۔ اے شہراں لوکاں دیاں گلاں، لفظ تھوڑے بھارے نو ملک صاحب جیہڑے پیش کیتے، بہرحال اے شہراں لوکاں دیاں گلاں، ڈونگیاں گلاں، تعریف اس مالک نی کہ جیہڑا دو جہان نا مالک ہے۔ ہن اس سوہنے نبی نی تعریف جنہاں واسطے دو جہان تخلیق کیتے گئے، بطور حاضری ایک دو رباعیاں تساں نے پیش خدمت، پھر انشاءاللہ دنیاداری وچ آنے ہیں، جیہڑی کوئی گل تساں کی پسند ہوئی، انشاءاللہ وہی گل پیش کرساں۔ میں فقط خاک ہوں مگر محمد سے ہے نسبت میری، یہی ایک رشتہ ہے جو میری اوقات بدل دیتا ہے۔ تے اج چونکہ تساں کی پتہ ہے کہ ربیع الاول نے مہینے نا چن وی چڑھیا، صبح چن نی پہلی ہے۔ میں اپنی طرفوں تساں ساریاں کی ربیع الاول نے چن نی مبارکباد پیش کرنا، سرکار نی آمد نی مبارکباد پیش کرنا۔ تے اک دو رباعیاں وی اسے ضمن پر تساں نے پیش خدمت کرنے آں۔ سرکار نی نعت وچ، سرکار نی آمد اساں مسلماناں واسطے باعث فخر۔ جس وقت سرکار اس دنیا وچ رونما ہوئے، کفر جہالت نا دور دورہ، او کلیاں جڑیاں مرجھائیاں ہوئیاں سن، سرکار نے نور نال کھل اٹھیاں۔ جناب دولہا عاصم صاحب اور عزیز عامر صاحب، اویس صاحب اور طاہر صاحب، دولہا صاحب نے بھائی نو، ظہور صاحب اور جناب محترم وسیم صاحب گورکھپور نال تعلق، بھائی ابرار صاحب گورکھپور نال تعلق، ساڑے بھائی جناب شاہد صاحب داول نال تعلق اور فیاض صاحب آف مرگا، جنید جیدی، ملک علی اور بلال صاحب مرگا نال تعلق، دیگر جتنے دوست احباب اس محفل وچ شریک ہوئے، چونکہ سرکار نی نعت ہے، میں ساریاں تساں صاحباناں نی چاہت اس گل نال پیش کرنا۔ تے سرکار نی آمد تے اک شاعر نی قلم اٹھی تے بڑی گل پیاری جی تحریر کیتی بھائی، او کیڑی گل؟ بھائی نور حق نال دھرتی منور ہو گئی او۔ نور حق نال دھرتی منور ہو گئی او۔ تے شب کفر وچ حق دا اجالا آیا۔ انسانیت، انسانیت نو جس دی طلب ہوئی او، تے اس امت دا اصلی رکھوالا آیا۔ بھائی نسل آدم دی ہور توقیر بڑھ گئی او، تے ایڈی شان کوئی لے کے نرالا آیا۔ جگمگا اٹھے در و بام انور او، تے بزم ہستی وچ جس دم گھر والا آیا۔ بھائی جگمگا، جگمگا اٹھے در و بام انور، بزم ہستی وچ جس دم گھر والا آیا۔ تے قریشی انور مرحوم بزرگ شاعر ہو گزرے۔ اس تو اگلا خیال کیڑا پیدا کیتا؟ او نور حق نال، او نور حق نال دھرتی منور ہو گئی، وا نور حق نال دھرتی منور ہو گئی، وا نور حق نال دھرتی منور ہو گئی، وا شب کفر وچ حق دا اجالا آیا، وا انسانیت نو جس دی طلب ہوئی، وا انسانیت نو جس دی طلب ہوئی، وا اس امت دا اصلی رکھوالا آیا، وا نسل آدم دی ہور توقیر بڑھ گئی، وا ایڈی شان کوئی لے کے نرالا آیا، وا جگمگا اٹھے وا در و بام انور، وا بزم ہستی وچ جس دم گھر والا آیا، وا تیری آمد بہار دی صبح، وا تیری آمد بہار دی صبح، وا کیوں جے ہستی دا رنگ تے نکھر گیا وا، کیوں جے ہستی دا رنگ تے نکھر گیا وا، ٹٹ گئے باطل دے کونوں زنجیر سارے وا، سر وچ خاک دے پاؤں دا کفر گیا وا، توحید دی عنبریں مہک اٹھی وا، ظلم ظالم شریر دا شر گیا وا، جس ول کرم دی نگاہ فراق اٹھی وا، جس ول کرم دی نگاہ فراق اٹھی وا، اللہ والا کر گیا وا، اوہدے بدلے میں کالے اتوں جا سکے وا، اوہدی شان نرالی اتوں جا سکے وا، جنہیں آ کے یتیماں دی بانہہ پھڑی وا، مجبوراں بے کساں دی بانہہ پھڑ لئی۔ تو دیوانے لکھا ہے کہ مرحبا، سرکار دی آمد ہوئی ہے، عرش معلیٰ تے محفل سج گئی ہے، لیکن ایک صدا کیتی ہے، او آون والا تے آوندا، آون والا، او آون والا، او آون والا تے آوندا، بھائی رانی رات دی راہ دے وچ سفری، پھل وچ دی چھجاں دے چھج رہی ہے۔ ایک دفعہ سرکار نے رات آواز کیتی کہ لاگی جو تو سے نظریا۔ لاگی جو تو سے نظریا، مدینے والے، لاگی جو تو سے نظریا، مدینے والے، آقا مدینے والے، آقا مدینے والے، آقا مدینے والے، آقا مدینے والے، اپنی رہی نہ خبریا، مدینے والے، اپنی رہی نہ خبریا، مدینے والے، آقا مدینے والے، آقا مدینے والے، آقا مدینے والے، آقا مدینے والے، اپنی رہی نہ خبریا، مدینے والے، اپنی رہی نہ خبریا، مدینے والے، اپنی رہی نہ خبریا، مدینے والے۔ بڑی پیاری جی گل محترم نے پیش کیتی۔ ایک گل بطور آخری، کیونکہ سرکار نی آمد نا مہینہ شروع ہے، تے جیڑا مزہ سرکار نی نعت اندر ہے، او کسے ہور گل وچ نہیں ہے۔ ایک دو بول تساں نے پیش خدمت، پھر اس نے تو بعد سیف الملوک تساں کی سنانے ہاں، تے پھر انشاءاللہ شعراں نے رنگ وچ محفل۔ تے ایک شاعر نے بڑے پیارے جے خیال نعتیہ زبان وچ آواز کیتی، بھائی، او کیڑی آواز؟ بھائی، میرے نبی کریم دے مکھڑے نو، میرے نبی کریم دے مکھڑے نو چن ادب نال فوراً سلام کردا۔ جیڑے پتھر نو حکم حضور کردے، تے فوراً اٹھ کے اگوں وی سلام کردا۔ تے میرے نبی دے کریم دے دشمناں نو قبر حشر وچ مولا ناکام کردا۔ تے جو وی کردا حضور دا ادب ساجنیو، تے سارا جگ اس دا احترام کردا۔ جو وی کردا حضور دا ادب ساجد، سارا جگ اس دا احترام کردا۔ تے آواز کچھ اس طریقے نال دتی، او تیری، او تیرے آن دے نال کائنات اندر، تیرے آن دے نال کائنات اندر، تیرے آن دے نال کائنات اندر، بے کساں نو اک سہارا ملیا وا، لکھاں پیرے جہالت دے ڈبدیاں نو، لکھاں پیرے جہالت دے ڈبدیاں نو، جیڑا پچھوں سی مڑ کے کنارا ملیا وا، جس دی چمک نال دوویں جہان چمکے وا، اج فرش نو ایسا ستارہ ملیا وا، قسم ساڈی تے شاہد صاحب نی ایہہ چاہت ہے کہ سیف الملوک اساں سنائیے تے فیر اس نے تو بعد شعر پیش کریے۔ جس طرح انہاں نی چاہت ہے، دو چار اک بول میاں صاحب نے الوداعیہ اس طرز و ادائیگی وچ پیش کرنے آں، تے فیر انشاءاللہ جس طرح دوستاں کی گل پسند ہے، انشاءاللہ پیش کرساں۔ جناب دولہا صاحب اور دیگر جتنے آنے والے دوست احباب اور سارے نی نذر، ساڑے بھائی ضیاء صاحب احسان ساؤنڈ سسٹم دانگل ڈڈیالہ روڈ نال جنہاں نا تعلق ہے، بھائی شاہد صاحب انہاں نی چاہت نے مطابق میاں صاحب نا بڑا پیارا جیہا اک بول، بہوں گھٹ گھٹ تساں سنیا ہوسی جیہڑا، تے سرکار میاں صاحب فرمانے، کلا ہتھ توڑ نہیں ہوندا، ہتھ ہتھے نوں سوندا۔ آپوں ہوئیے چنگے محمد تاں جگ چنگا ہوندا۔ کلا ہتھ توڑ نہیں ہوندا، ہتھ ہتھے نوں سوندا۔ آپوں ہوئیے چنگے محمد تاں جگ چنگا ہوندا۔ اللہ ہو، اللہ، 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 اللہ۔ او در مرشد دا خانہ کعبہ اج ضروری کریے۔ تقوی رکھ تے او میرے دا چل دیواراں مریے۔ او در مرشد دا خانہ کعبہ اج ضروری کریے۔ تقوی رکھ تے او میرے دا چل دیواراں مریے۔ اصلاں نال جے نیکی کریے، نسلاں تک نہیں بھلدے۔ بے اصلاں نال نیکی کریے، الٹیاں چالاں چلدے۔ اللہ ہو، اللہ، اللہ ہو، اللہ، اللہ ہو، اللہ ہو۔ چند بول سرکار نے متبرک۔ بھئی ٹر چلے، ٹر چلے دلدار دلاں دے، کل سن جیڑے آئے۔ بچھڑ چلے اج پھر محمد، رج کے نہیں گل آئے۔ بڑا پیارا جہا محترم نے بول پیش کیتا۔ صرف دو چار چار بول تساں نی چاشنی واسطے اس طرز و ادائیگی وچ پیش کرنے آں۔ ایک میاں صاحب نا بڑا پیارا جہا بول کہ ہور سب گلوں میں پچھے پچھے، دل دین ویلے بڑی پہل کیتی۔ اگوں اس بے قدر دا انصاف ویکھو، نہ کوئی سیوا نہ کوئی دلے دی چہل کیتی۔ تے میاں صاحب نا بڑا پیارا جہا ایک بول تے آواز کچھ اس طریقے نال دتی۔ او دل کردا اڈ بن وے پراں دے، دل کردا اڈ بن وے پراں دے، دل کردا اڈ بن وے پراں دے، ماراں لمبی میں اڈاری۔ یا مر جاواں رستے اندر، یا ملاں اک واری۔ یا مر جاواں رستے اندر، یا ملاں اک واری۔ دوویں ہتھ سینے وچ مارے، دوویں ہتھ، دوویں ہتھ سینے وچ مارے، آئی آواز نرالی۔ جگر تیرے نے قیدی کیتا، رہ گیا پنجر خالی۔ جگر تیرے نے قیدی کیتا، رہ گیا پنجر خالی۔ ہجر تیرا جے پانی منگے، ہجر تیرا جے، ہجر تیرا جے پانی منگے، کھولے نہ دے گیڑا۔ جی کردا وا تینوں کول بٹھا کے، در پرانے چھیڑاں۔ جی کردا وا تینوں کول بٹھا کے، در پرانے چھیڑاں۔ رات پوے تے بے درداں نوں، رات پوے تے بے درداں نوں، رات پوے تے بے درداں نوں، نیند پیاری آوے۔ درد منداں نوں سجن دے امان جگاوے۔ درد منداں نوں سجن دے امان جگاوے۔ رات اندھیری خوف وچ پھیرے، رات اندھیری خوف وچ پھیرے، رات اندھیری خوف وچ پھیرے، بولن تے ہووے بھلائی۔ عاشق باجھ نہ کم کسے دا، پہنچنا ایسی جائیں۔ عاشق باجھ نہ کم کسے دا، پہنچنا ایسی جائیں۔ او ماں تیرے دی راکھی کر کر، بھائی ماں تیرے دی، او ماں تیرے دی راکھی کر کر، ساری عمر گزاری۔ پھل کھاوݨ دا ویلا آیا، پھر کے ہور بخارے۔ پھل کھاوݨ دا ویلا آیا، پھر کے ہور بخارے۔ باغ دے وچ بلبل بولے، باغ دے وچ، باغ دے وچ بلبل بولے، مور بولن وچ کسیا۔ جنہاں دی قسمت پانی لکھیا، کون بناوے لسیاں۔ جنہاں دی قسمت پانی لکھیا، کون بناوے لسیاں۔ تیرا باغیچہ تیرا، تیرا باغیچہ تیرا، تیرا باغیچہ تیرا، توں باغاں دا سائیں۔ جس پھل نوں میں ڈھونڈن چلیا، او پھل دسدا نائیں۔ جس پھل نوں میں ڈھونڈن چلیا، او پھل دسدا نائیں۔ لو دوستو، اے جنے تھوڑی جی سازاں نی سیٹنگ کرن، زیادہ لما وقفہ کوئی نہ کرنے آں، کیونکہ سردی نا موسم ہے، تے جڑا بندہ بیٹھا بڑا اوکھا ہی بیٹھا۔ صرف ایک ایک دو منٹ سازاں نی سیٹل، پھر تساں کی شعر سنانے۔ بسم اللہ جی، مکاسو حکم ہے۔ تساں کی سنانے آں شعراں نے رنگ محفل، تساں نی مرضی نیاں گلاں، کسے دوست نی کوئی چاہت فرمائش ہوئی، او بھی انشاءاللہ پوری کرساں، اپنی مرضی نال ہی شعر پیش کرساں۔ ایک شعر بڑا پرانا جیا ذہن وچ آیا۔ مولوی عبدالرحمن افضل صاحب مندرے نے، انہاں نے ہتھاں نال لکھیا آیا۔ دیوانے نا محبوب وچھڑیا ہونا، تے کاں بنیرے پر آن کے بولنا، تے دیوانے کی شک پینا، اج شاید ماڑا محبوب آسی۔ تے ایک صدا کیتی بھائی، او کیڑی صدا؟ اے اللہ خیر گزارے تے خیر ہووے۔ اے اللہ خیر گزارے تے خیر ہووے، اج روح حیرانی وچ ڈولدا پیا۔ اے کھسدا دل پیا کسے دی یاد اندر، اے میرے دل نوں کوئی اوئے ٹٹولدا پیا۔ واہ صابر واہ۔ او میرے لکھ سن جیڑے اک ککھ وی نہیں، او اج رکھ ہوئے ترازو اتے تولدا پیا۔ اے آون والا اج آسی ضرور افضل۔ اے کیوں جے کاں وے بنیرے اتے بولدا پیا۔ بڑی پیاری رباعی مولوی افضل صاحب نے پیش ہوئی ہے۔ ایک آواز کیتی ہے۔ کدی تے خوشی نال بولیا کر سجنا، کدی تے خوشی نال بولیا کر، او سوہنی جوبن جوانی دی خیر ہووی۔ ہن میرے اج ککھ وی نہیں، او اج رکھ ترازو تے تولدا پیا۔ آون والا اج آسی ضرور افضل، کیوں جے کاں بنیرے تے بولدا پیا۔ اس توں اگلا خیال مولوی عبدالرحمن افضل صاحب نا بڑا پیارا جیا۔ بھئی تمیز و پاسا تک کاذب دور ہویا۔ اے جس کی آنے نا سویرے سویرے نا ٹائم، بھئی بو پھٹنی جس کی آنے، اس گل نی ترجمانی شعر کیتی۔ تمیز صبح صادق کاذب دور ہویا، سورج صبح دیاں کرناں نوں کھولدا پیا۔ مسجد وچ نمازی نماز پڑھ کے وا زاہد تسبیحاں دے منکے رولدا پیا۔ پھر کیڑی گل ہوئی؟ تے بھور ہوا وچ خوشبو تلاش کردا، کلی کلی گلاب دی کھولدا پیا۔ تے آون والا اج آسی ضرور افضل، اے کیوں جے کاں وے بنیرے تے بولدا پیا۔ بھائی آنے والا اج آسی ضرور افضل، کیوں جے کاں بنیرے تے بولدا پیا۔ آواز کیتی ہے؟ کوئی مولوی تسبیحاں رولنا پیا۔ بڑی پیاری گل ہوئی ہے۔ او کمبخت زاہدا، او کمبخت زاہدا، بیڑا غرق تیرا۔ او کمبخت زاہدا، بیڑا غرق تیرا، کیا وقت اے تیری آواز دا سی۔ اس آواز چاہیے تھی یار۔ ظالم گھڑی دی گھڑی کجھ ٹھہر جانا ہے۔ ظالم گھڑی دی گھڑی کجھ ٹھہر جانا ہے، کیا وقت اے تیری نماز دا سی۔ بھائی ظالم گھڑی دی گھڑی کوئی ٹھہر جانا ہے، بڑا فرض ہے تیری نماز دا سی۔ مساں مساں خواب وچ یار ملیا، مساں مساں خواب وچ یار ملیا، واقف ہویا تاں اس دے راز دا سی۔ دے اذان توں زندہ جگا سائیاں۔ بڑے پیارا جیا خیال ملک صاحب پیش کیتا۔ ایک شعر پیش کرنا میں، جناب ساڑے بھائی جناب ضیاء صاحب احسان ساؤنڈ سسٹم داغل اڈیالہ روڈ اور ساڑے محترم جناب بھائی شاہد صاحب داغل نال جنہاں تعلق اور جناب دولہا عاصم صاحب، انہاں نی پسند دے مطابق عبدالوحید قاسم ہوراں نے ہتھاں نال لکھیا ہے شعر۔ شعر کچھ اس طریقے نال لکھدا اے، میری اجڑی ہوئی دنیا آباد ہو جائے، میری اجڑی ہوئی دنیا آباد ہو جائے، او اکھ اکھ دے نال اوئے ملا تے سہی۔ تے جاوے دکھ تے ملے اوئے سکون دل نوں۔ اے ذرا وصل دا جام اے پلا تے سہی۔ پرت بہار آوے، جاوے خزاں تے پرت بہار آوے، تے ڈیرہ اجڑے ویرانے وچ لا دیسی۔ اے قاسم تیرے ارمان میں پورے کرساں، اے ذرہ اپنا ہمراز بنا تے سہی۔ نظر سوچ وی سوچاں توں ہار گئی اے، غیر غیر سن یاراں نوں کی ہویا۔ تے شاعر نے ایک بڑے پیارے جہے خیال تے آواز کچھ اس طریقے نال کیتی۔ حالات کچھ ایسے تبدیل ہو گئے، حالات کچھ ایسے تبدیل ہو گئے، او رہی گئیاں دلداریاں وقتی وقتی، او رہی دلبراں وچ دلبری کوئی نہ، او رہی گئیاں تابعداریاں وقتی وقتی، او تن من چ لایا تے پتہ چلیا، اے سن سب غمخواریاں وقتی وقتی۔ او چڑھدے سورج دی کردے پئے ناز پوجا، اے اج کل یاراں۔